وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ ولدا. رب العالمين قرآن پیروزا برسوا و کسی تنه دتو بجیتن وقالوا اتخذ الرحمن ولدا. اوان کسی تنه کافر چه گودی؟ گودی نعوذ بالله رب العالمین زارو که هی افضل مهنی برانبر خود تعالی کر. اوان نصرانی تنه رب العالمین گوتی لقد جئتم شيئا ادا. براستی اوان آخف نکا کرید کر، براستی اوان آخف نکا پیس کر، چنه آخفتن بوانا بسر عردی خستی. نعوذ بالله رب العالمین زارو که هی اوه چنه آخفتن بو هوای کری. او آخف نه هندیا مازن بو، هندیا کرید بو، هندیا چن نبو. تکاد السماوات یتفطرن منه. هند اف آسمان هنی دی چر چر بیتن. جبر وی آخفتن هنیا مازنا هوا درباره رب العالمین کری. هند آسمان دی شک شک و چر چر بیتن. جبر اوی آخفت هنیا کرید هوا کری. وتنشق الارض وتخر الجبال هدا. هند اف عرده دیش بن پیدم شق بیتن و پارچه پارچه بیتن. وقتی اف جاهل و نزال تنید بجنی خود تعالی خزانه هی و خود تعالی عیالی هی. هند آسمان دی چرچر بیت، هند عردش بن بیت ما شک شک بیتن. و تخر الجبال هدا. هند تیاجی دی بسری کن و دی بنا پارچه پارچهش بر وی خفنه هنی آمازن. گلی بسرمانا ناچی بیتن هم ابتنی امجید گل خلقی هر شولک ها در رکام هم بکین. و هنی خلطه وقتی که اونا گوتی خود تعالی نعوذ بالله سی و سی یمینه. ام روجه بردوام بسینی بجد فرض داید بجنی قل هو الله احد. خدای گبتنیه الله الصمد. بید کسی نینه و ام همی بید ببینه. لم یلد ولم یولد. تعالی کسی نبویه و کسیش خود تعالی نابیتن. او خالق او ام مخلوقین. و ام هم یه چه گیری او یه دنیا هنیا چه گیری او بتنی عردی بریفت بتن او بتنی بوران ابو مدبالینیتن او دی من برینیت و دی مساخیتن او بحشت و جهنم یه چه گیری. بله پابلی بوریم و وقتی کو جشن قربانی تیت و جشن رمضان تیتن خلقی ما همیه نوستیه حتی نیوروش خوی ناراب نوه و فکأنما روزکا نخوش جیانا وانا دا. بله با وقتی کو عیدا کافرات تیتن اف مول الدورو برد ما همی دی تجیبن اف روشگاه تنید مازن همی دی تجیبن. نعوذ بالله آفرتت بی اخلاق دینت نافمد دا بو خلقی ما برقصن فکأنما روزا وانا بحشت بوانا. اری ما حتی کنگی ام ام اصل خوش درزين كوام بصرمانين وام اهل توحيدين ان دعوا للرحمن ولدا. شنيكا هين هاتنا اي كس جاهل هين بيجن خود تعالى زاروجي هي وما ينبغي للرحمن ان يتخذ ولدا. نجبابة رب العالمين نيا شايسته ابو رب العالمين كتب بيجي خود تعالى زاروجي هي. رب العالمين نبيد في زاروكايا، رب العالمين نبيد في خزانيه، رب العالمين نبيد في چنده کو کسک بيجي نعوذ بالله خود تعالى خزانيه هي نخير بلكو ام اف دنیای همی وید خود تعالی.